موج سامنے نئے اے موج موسمے نئے کے ماہ دعا گار بھی اے موج عمر سنگتیں اے موج زیند زینتیں اے موج ساہ سنتیں کراں بھی یا بہار بھی دمے لکو اوڈریں دمے چو روشا ظاہریں دمے کھسن دمے مزن دمے گشے کے لاندمیں دمے گشے کے لاغریں دمے سمین بھیرا وش دمے یا تیزیں اوتھریں دمے اے جان برف کھاں دمے یا آسو ہنگریں دمے یا پھلے نرمگیں دمے یا راہ گھنگریں دمے اے جان برف کھاں دمے یا آسو ہنگریں دمے یا پھلے نرمگیں دمے یا آسو دمے یا راہ ڈھنگریں اے موجھے ایکھیں کھسوے اے موجھے ایکھیں دفترے اے موجھے ایکھیں حالتے اے موجھے ایکھیں دہشتے دمے دلا ہوشار کھاں دمے دلا ہوشار کھاں دمے اے زیند بار کھاں دلا گنی یار کھاں اے ناز دے ہزار کھاں دمے وسا گناہ گار بارے بے میار کھاں دمے یا وشی گھڑیا چمہ عرض بار کھاں او گشترا اے تھنی دلاں کو ہانسکار کھاں او گشترا اے تھنی دلاں کو ہانسکار کھاں اے محفلانی اندرا اے مجلسانی نیامگا اے کھندگانی سربرا وسار برقرار کھاں اے موجھے ایکھیں دروش میں اے موجھے ایکھیں عالمے اے موجھے ایکھیں وزتے اے موجھے ایکھیں لذتے اے موجھ گار بیت گڑ کلم غزل سرا نوی اے موجھ گار بیت گڑ کلم غزل سرا نوی اے موجھ گار بیت گڑ یزار یہ دفع نوی گواد بھاو بے امن یا شاعر شفا نوی پھڑی یہ ہون عرض یہ دے شعر یہ تہا نوی کہ ہچ سواد و لذت وفا یا کسوا نوی کہ ہچ سواد و لذت وفا یا کسوا نوی اگاں اے موج گار بھی تھوڑ سے ہچ دلا نوی نماز دے ادا نوی اے موج گار بیت کھس دے کھس سے اے پھرا نوی اے موج گار بیت کھس پہیل کھس سے آ نوی اے موج گار بیت گڑ شلوخ ساز بند ماں اے موج گار بیت گڑ شلوخ ساز بند ماں کے روش سملے نوی شوے یا محفل نوی یہ مردمانی سے نگاہ نفیس یک دلے نوی اگائے موج گار بھی تا عاشقی دگار بھی یہ شاعری دگار بھی یہ دل بری و دوستی و سنگتی دگار بھی ہدایہ نامہ کس نگیت بندگی دگار بھی اگر اے موج گار بھی اگائے موج گار بھی تا عاشقی دگار بھی یہ شاعری دگار بھی یہ دل بری و دوستی و سنگتی دگار بھی ہدایہ نامہ کس نگیر بندگی دگار بھی اگائے کل گار ماتا زندگی دگار بھی اے موج ساتے نئے اے موج موسم نئے اے موج عمر سنگتے اے موج زیند زینتے اے موج ساہ سنتے